تېڭ بىياۋ ئەپەندى ماقالىسىنى داۋاملاشتۇرۇپ مۇنداق كۆرسەتتى. لېكسىيەنىڭ يۇقىرىقى قىسمىنىڭ داۋامى. دۇنيادا بۇنىڭدىن ئارتۇق مەسخىرە بولامدۇ؟ مەسىلەن، جازا لاگېرىنى قانۇنلاشتۇرۇشتىن ئارتۇق مەسخىرە بولامدۇ؟ يەنى ئىرقىي تازىلاشقا مۇناسىۋەتلىك يىغىۋېلىش لاگېرلىرىنى قانۇنلاشتۇرىدىغان بۇنىڭدىن ئارتۇق مەسخىرە بولامدۇ؟ غەرب دۇنياسى ئالىملىرى ۋە مەتبۇئاتلار مەدەنىيەت قىرغىنچىلىقى دەپ ئاتاشقا باشلىدى بۇ ھەرىكەتلەرنى. شىنجاڭدا، يەنى مۇستەملىكە ئۇيغۇرىستاندا يۈز بەرگەن، يۈز بېرىۋاتقان كىشىنى چۆچۈتىدىغان ئىنسانىيەتكە قارشى زوراۋانلىق ھەرىكەتلىرى نۇرغۇن ماقالە ۋە خەۋەرلەردە يىغىۋېلىش لاگېرى دېگەن ئۇقۇم بىلەن تەسۋىرلەندى. بۇ ھەرگىزمۇ مۇبالىغە ئەمەس. ئېنسىكلوپېدىيەدە، كەچۈرۈڭلار. ئېنسىكلوپېدىيەدە يىغىۋېلىش لاگېرىغا مۇنداق تەبىر بېرىلگەن. يىغىۋېلىش لاگېرى تۈرمىگە ئوخشاش چوڭ تىپلىق نەزەربەند قىلىش مەركىزىدۇر. كوللېكتىپ نەزەربەند قىلىش ياكى غەيرىي پىكىردىكىلەرنى ئايرىم خانىلارغا نەزەربەند قىلىش، دۈشمەن دۆلەت پۇقرالىرىنى، ئۇرۇشتا ئەسىرگە چۈشكەنلەرنى ياكى مەلۇم ئالاھىدە ئىرقلارنى، دىنىي ئېتىقاد ۋە سىياسىي ئېتىقادقا ئىگە گۇرۇپپا ئەزالىرىنى چەكلىك ماكان ئىچىگە قاماش، كوللېكتىپ، توپ-توپ قاماش دېگەنلىكتۇر. ئېنسىكلوپېدىيە. ئېنسىكلوپېدىيە، بىزنىڭ تىلىمىز قىسقارتىپراق ئوكيانۇس دەپ ئاتايلى. يىغىۋېلىش لاگېرى بىلەن تۈرمىنىڭ چوڭ پەرقى شۇ يەردىكى، يىغىۋېلىش لاگېرىغا نەزەربەند قىلىنغان كىشىلەرنىڭ مەلۇم ئالاھىدە سالاھىيىتى بولىدۇ. نەزەربەند قىلغاندا ھەرقانداق ئەدلىيە تەرتىپلىرىدىن ئۆتمەيدۇ. شۇنداقلا بەلگىلىك نەزەربەند قىلىش ۋاقىت چېكى بولمايدۇ. يىغىۋېلىش لاگېرى دېمەك، قانۇننىڭ سىرتىدىكى تۈرمە دېگەنلىكتۇر. سېلىشتۇرغاندا، تۈرمىدىن يامان تۈرمىدۇر. جۇڭگودا ئەمگەك بىلەن تەربىيەلەش ئورۇنلىرى 2013-يىلى بىكار قىلىندى. يىغىۋېلىش ئورۇنلىرى 2013-يىلى بىكار قىلىندى. ھازىرغىچە تۈركۈملەپ نەزەربەند قىلىنغان فالۇنگوڭچىلارنىڭ قانۇن تۈزۈم مەركىزى ئوخشاشلا يىغىۋېلىش لاگېرىنىڭ تەبىرىگە توغرا كېلىدۇ. ھازىر شىنجاڭدا، مۇستەملىكە ئۇيغۇرىستاندا يۈز بېرىۋاتقان بۇ ھەرىكەت 21-ئەسىردە يۈز بەرگەن ئىرقىي تازىلاش ھەرىكىتىدۇر. بەلكى تېخىمۇ قورقۇنچلۇق نىشانغا قاراپ تەرەققىي قىلىۋاتىدۇ. رادىكالىستلارنى تازىلاش، زوراۋانلار ۋە بۆلگۈنچىلەرنى تازىلاش بۇنىڭغا باھانە بولدى. ئىختىيارىي قولغا ئېلىش، نەزەربەند قىلىش، مەجبۇرىي مېڭە يۇيۇش، جىسمانىي جازا بېرىش ۋە دۆلەت تېررورىزمىنىڭ نىشانى ئۇيغۇر ۋە باشقا ئاز سانلىق مىللەتلەرنىڭ ئۆزىنىڭ مەدەنىيىتىدىن تەن ئېلىشىنى تۈگىتىش، ئېتىقاد ۋە ئىرقىي تەن ئېلىشىنى تۈگىتىش، ئۇلارنىڭ قارشىلىق كۆرسىتىش روھىنى ۋە كۈچىنى ئۈزۈل-كېسىل تۈگىتىش ۋە پاچاقلاپ تاشلاشنى نىشان قىلدى. ھازىر بۇلارنىڭ ھەممىسىگە قانۇن تونى كىيدۈرۈلدى. يەنى قانۇن نىقابى تارتىلدى. يېڭى قەپەستىن چىقىرىلغان بەزى نىزامنامىلار ئارقىلىق ئەنئەنىۋى ئادەت بويىچە ئۆتكۈزۈلۈۋاتقان توي-تۆكۈن، نەزىرى-چىراغ ئادەتلىرىگە چېكىدىن ئاشقان رادىكاللىق دەيدىغان بەلگە قويۇلدى. ساقال قويۇش، ساقال قويۇش، ئىسىم قويۇش ئادەتلىرى دىنىي ئاشقۇنلۇق دەپ تەرىپلەندى ۋە ھاكازا. ھەممىسى چەكلەش دائىرىسىگە كىرگۈزۈلدى. نىزامنامىدە بارلىق ھۆكۈمەت تارماقلىرىنىڭ ئەسەبىيلىكتىن خالاس بولۇش خىزمىتىگە ماسلىشىش ۋە بۇ سىياسەتنى ئىجرا قىلىش تەلەپ قىلىندى. بارلىق ئىجتىمائىي تەشكىلاتلار، ئىشچىلار سويۇزى، ئىتتىپاق كومىتېتى ئەزالىرى، ئاياللار بىرلەشمىسى، پەنلەر ئاكادېمىيىسى، دىنىي گۇرۇپپىلار، ئۆمەكلەر، سودا سانائەتچىلەر بىرلەشمىسى، يازغۇچىلار بىرلەشمىسى، ئوقۇغۇچىلار ئۇيۇشمىسى، فوند جەمئىيەتلەر، ئالىي مەكتەپلەر، مەتبۇئات، ئاخبارات ئورگانلىرى، شىركەت ۋە ئائىلىلەرنىڭ تەشۋىقات تەرغىباتنى ھۆددىگە ئېلىشى، نازارەت قىلىش، پاش قىلىشى، مەسئۇل بولۇشى تەلەپ قىلىندى. ئەمەلىي ئىجرا قىلىش جەريانىدا دائىرىلەرنىڭ چەكلىمىگە ئۇچرىماي، ئىشلىتىش دائىرىسىنى ئىختىيارىي كېڭەيتىشى تەلەپ قىلىندى. شىنجاڭ، مۇستەملىكە ئۇيغۇرىستان ئاللىقاچان ھەممە ئىش يۈرۈشۈپ كېتىدىغان دەرىجىگە يېتىپ كەلدى. لېكىن بۇ ياۋۇز، قاباھەتلىك قانۇن ئىرقىي تازىلاشنى يۈرۈشلەشتۈرگەن ناتسىستلار پارتىيىسىنىڭ قانۇنىدەك قانۇندۇر. ياۋۇز، قاباھەتلىك قانۇن، قانۇنسىز قانۇندۇر. بۇلارنىڭ ھەممىسى قانۇن ئاستىدا ئېلىپ بېرىلىۋاتقان زوراۋانلىقتۇر. بۇلارنىڭ ھەممىسى جىنايەتتىن ساقىت بولالمايدىغان، تارىخنىڭ ھۆكۈم قىلىشىدىن ۋە جازالىشىدىن قېچىپ قۇتۇلالمايدىغان جىنايەتتۇر. گېرمانىيەدە ئۇرۇش ئاخىرلاشقاندىن كېيىن سوتلانغان، نيۇرنبېرگدا سوتلانغان كىشىلەرنىڭ ئاقىۋىتىنى، ئەدلىيە تەرتىپلىرىدىن ئۆتكەن كىشىلەرنىڭ ئاقىۋەتلىرىنى تەسەۋۋۇر قىلىپ باق، ئەسلەپ باق، ھەي ئادەملەر!